گورنمنٹ نا کم سا اے منصوبہ دینا۔ ٹھیک ہے۔ کسی حوالے نال آیا، آئی گیا۔ تے زیادہ گورنمنٹ نا وی ہے تے ساڑا وی ہے جیڑا کہ ساڑا حق بننا۔ جی۔ مال بچھے غائب ہونے، ملے کوئی نہیں۔ تے اس وجہ تو ادھر ہن اساں پکے اچھنے آں، پہرا کر۔ تساں کیا لوڑنے ہو اتھے؟ اے باہر چلے جاسن، چوری ہوئی جانے۔ تے گدڑ دو جنگے، او کوئی نہ، ہاں۔ تے تھیلے پائی جلے رہنے۔ چوری ہونے؟ آسانی ہے کہ چلو جی، چیک پوسٹ بننی، چوری شوری نا سسٹم ختم۔ اچھا۔ چیک پوسٹ بنی گئی، پھر پریشانی نہیں بننی۔ اچھا، چیک پوسٹ بننی ضروری ہے۔ السلام علیکم ناظرین، امید کرنا کہ تساں ول ہوسو، میں عبدالقدوس اور تساں تکی رہے ہو ڈیلی کشمیر 99۔ ناظرین، اس ویلے میں سلگراں پتن اپر موجود ہاں۔ سلگراں پتن اچھنے نا ماڑا مقصد اے آ کہ اتھے نی جیڑی عوام ہی، انہاں نال گل بات کراں اور انہاں کولوں جاننے نی کوشش کراں کہ جس طرح نی اساں کی اے سہولت ملی ہے پل نی، اس طرح نی کیا اساں کی کوئی نقصانات نا وی خطرہ ہے یا نہیں ہے۔ اے جتنے بندے پل اپر ہوسن، اساں انہاں کولوں جاننے نی کوشش کرساں۔ تمام ناظرین کا درخواست کہ تساں اس ویڈیو نال جڑے رہسو، اینڈ تک ویڈیو دیکھسو۔ چینل اپر نئے آنے والے ناظرین کا درخواست کہ تساں ساڑے چینل کی سبسکرائب کرو، ساتھ والی بیل کی بھی پریس کرو تاکہ نئی آنے والی ویڈیو نا نوٹیفکیشن تساں کول پہنچی جائے۔ ہن آؤ چلنے آں پل اپر اور سنگیاں دوستاں کولوں جاننے نی کوشش کرنے۔ اساں ملے گے جی چوہدری عبدالمجید صاحب۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی چوہدری صاحب؟ ٹھیک ہو؟ ٹھاک ہے، تکو کتھا ملاقات ہوئی۔ یہ گل ہے۔ نہیں، کیا وجہ بنی ہے؟ بس وجہ یہ ہی، جی۔ بکریاں کھولے ہاں۔ اچھا۔ تے سدھے اتھے آ رہے تے اپنے آپ اگے گدڑ دو جنگے، او کوئی نہ، ہاں۔ تے تھیلے پائی جلے رہنے۔ اچھا، اے تساں مارے پھر پورا دن پھر بکریاں نال رہنا؟ ہاں، پوری دیہاڑی، 2، 2:30 بجے جیاں اساں نہ، کوئی اجا کیس ہی ہوا جا، اجا شک نی بنا پر نہ، نہ، بہوں کیس ہوئے۔ ہوئی گئے؟ ہاں یار، کیس کے سامنے سنبھال لوک نہیں جلے رہنے۔ کیا نہیں، دو جنگے گدڑ آئے؟ دو جنگے۔ پوری کہ زندہ کہ نہیں جانے یا نہ، نہ جی، کوئی تساں واسطے واقعی چھوڑنے بھی ہے؟ ساڑے واسطے کھلڑی، ہاں۔ کھراوڑے چھوڑ جانے، جیڑے چاہ پانی نہیں ہونے۔ مجید صاحب، اے گورنمنٹ اگے کیا تساں ریکویسٹ کرنا چاہنے ہو؟ گورنمنٹ کی یہ آخنے آں، وائی ٹیکس اتھے چوکیاں رکھو پاکستان چ بھی، کشمیر چ۔ اچھا، چیک پوسٹاں۔ جی۔ راہ دیہاڑ جیڑا نا، دنیا اچھنی جانی اتھے کھلنے آپے چ۔ اچھا، اچھا۔ کنے سٹنے بوتل منہ دا کٹو کٹ شروع ہوئی گئی۔ اتھے پٹکار شروع ہوئی گئے۔ اج 10، 12 دن ہوئی گئے، اتھے چھ بندے آئے تے اس بندے نے جیڑا تباہی کیتی نے، ماری ماری تے۔ او پنجاں ایسا ہی کٹیا؟ ہاں، نہ، اے جا چوں۔ چوں ایسی کٹیا؟ پنج سے نا۔ اچھا، اچھا۔ تے اس نے تھوڑی پھر مالش کیتی نے۔ اچھا، اے دسو چنگی تسلی نہیں۔ اور چوکیاں نا کیا فائدہ ہوسی؟ چوکی نا اے فائدہ ہے، چلو، کوئی مال سارا بندہ تکنا سننا ہوئے، جانا اچھنا نہیں۔ جی، جی۔ یعنی کہ ساڑے جڑے مال ہے، مال مویشی ہے، ہاں۔ انہاں کی بھی خطرہ لاحق ہوئی گیا۔ بڑا خطرہ۔ لہذا گورنمنٹ اگے اساں بھی یہ ریکویسٹ کرنے ہاں کہ پاکستان سائیڈ اپر ایک چوکی ہونی چاہیے اور آزاد کشمیر سائیڈ اپر۔ پاکستان سائیڈ والے عوام نے بھی اور آزاد کشمیر سائیڈ والی عوام نے بھی جڑے مال مویشی ہے، کم از کم وہ محفوظ رہن۔ کیونکہ غریب لوگ ہے دواں سائیڈاں پر، اور مال مویشیاں پر ہی گزارا ہونا انہاں نا، یہ بیچی بٹائی تے گزارا کرنے۔ اے اگر دو جنگے گدڑ لائی جان تے پھر بڑا مسئلہ بنی جاسی۔ کیونکہ مہنگائی نا دور آ، تے بڑی مشکل نال لوگ گزارا کرنے۔ 10، 12 بکرے اتھوں لپڑی کھڑے نے۔ بکرے ہے؟ اچھا، اچھا، گدڑ بکرے چانے؟ تے اچھا، گدڑ جڑا بانے گوشت تے کنی جلے رہنے۔ خالی چمڑا تے کھراوڑے لائی تے سٹی جانے بھائی، اے مالکاں واسطے۔ جنے ہن چوں جنگے گدڑے مارے۔ چوں جنگا۔ سری بھی گھن جانے؟ تھے سیانے بڑے۔ اے تے چار جنگے جڑے نا، او پورا کھانے نا۔ تے اے چھوڑی جلے رہنے بھائی، انہاں کولوں چنگے نا پھر۔ تے او اتھے ٹھیک ہے۔ ایک اور بھائی اور ساڑے کول موجود ہے۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ کیا ناں جناب نا؟ ہمارا ناں جی آصف حسین ہے۔ آصف صاحب، کیڑی جگہ نال تساں تعلق آ؟ نلہ کھیرا۔ نلہ کھیرا پاکستان سائیڈ اپر؟ جی، جی۔ نلہ کھیرا اتنا دور گراں تے تساں اتھے بیڑی اپر، اس گراں پتن اپر اچھنے نی کیا وجہ ہوئی ہے؟ ادھر ساڑے ڈنگر ہونے جنگلے وچ۔ اچھا۔ اے پل لگنے تو پہلے اساں ادھر اچھنے بہت گھٹ ہونے سے۔ مال مویشی پھرنے رہنے سے۔ آزاد رہنا سا مال۔ جی، جی۔ تے اس ٹائم اساں کی ہن مالا بچے نی بڑی پرابلم بنی گئی۔ جی، جی۔ کیونکہ مال بچے غائب ہونے، ملے کوئی نہیں۔ تے اس وجہ تو ادھر ہن اساں پکے اچھنے، پہرا کرنے آں۔ پکا تساں نے مال ڈنگر کوئی غائب ہی ہوئے؟ اگے بہت ٹائم پہلے ساڑے ہونے رہے، اگے پچھے غائب ہونے رہے، لیکن اساں کی ملنے کوئی نہیں رہے۔ ٹھیک، ٹھیک۔ مڑی۔ بالکل ملنا ہی نہیں۔ نہیں، ملے کھراوڑے بھی نہیں لبھے؟ کوئی شے نہیں ملی۔ سری بھی نہیں لبھی؟ بالکل، ککھ بھی نہیں لبھا اساں کی مڑی۔ اچھا۔ تے اس وجہ تو اساں ہن ادھر اچھنے آں تے تکنے سننے آں مال بچہ اپنا۔ جی، جی۔ تے اپنی نگرانی وچ۔ تساں کلے ہونے ہو یا ہور وی گرائیں ہیں؟ نہیں، ہور وی بندے ہیں۔ ساریاں نی ڈیوٹیاں لگی گیاں؟ سارے تقریباً۔ یعنی کہ پلے نی سہولت وی ہوئی جتھے، اتھے اساں کی خطرہ وی ہوئی۔ اے دو بچے وی نال آئے ہوئے۔ کیا کیتا جائے جس نی وجہ تساں نے مال مویشی محفوظ ہون؟ پھر اگر اتھے کوئی چوکی شوکی آلا سسٹم لگی گیا ہے۔ جی، جی۔ تے اس نے باوجود چلو مال بچھا ہو رہا، پر اگے پچھے وے بندہ تے پتہ لگی گیا۔ جی ہاں۔ چلو بندہ کوئی دسنا بانا اس طرح۔ ٹھیک۔ تے اس طرح ہن اے جگہ ہی لگی، ادھر بندہ کوئی نہیں۔ یہ گل ہے۔ تے اس وجہ تے اتھوں اگر کوئی مال بندہ کوئی پوڑی کنی گچھنا، کوئی اگے پچھے کری جانا تے پتہ تے کوئی نہیں چلنا۔ بالکل۔ تے اس وجہ تو اگر اتھا کوئی سسٹم پکا جیا لگی گچھے، جی۔ تے اساں لوک وی تھوڑے آزاد اور سوکھے ہوئی گچھنے۔ یہ گل ہی، اس گرمی چ کم از کم گھر بہوں شامی اچھی مال چلو تکی نا۔ بالکل۔ لیکن ہن پوری دیہاڑی روٹی کھانے واسطے گھر جانے ہو؟ روٹی کھانے واسطے کتھے جانے آں جی، ہن اساں تقریباً شامی گئے آں، 3، 4 بجے جاساں۔ اوہو، مال نال کھڑسو؟ مال کرائی تے پچھا کرا گھراں کول چھوڑسو؟ تھوڑا نزدیک چھوڑی دی جاساں۔ چھوٹے چھوٹے بچے وی ساڑے کول موجود ہے، انہاں نال وی گل بات کرنے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم۔ کیا ناں جی تساں نا؟ شاہزیب۔ شاہزیب صاحب، کیڑی جگہ نال تعلق آ تساں؟ نلے کھارے۔ نلے کھارے نا؟ جی۔ اچھا، اتھے بیڑی اپر اچھنے نا کیا وجہ ہوئی ہے؟ تے سارے ڈنگر ہے ادھر ہی۔ ڈنگر ہے؟ ہاں۔ وہ پلے پر چڑھی، پار چڑھی جانے یا؟ ہاں، پلے پار نہیں جانے۔ ہاں۔ ادھر رہنے۔ ادھر رہنے تے کی او پھرنے رہسن نا، تے تساں کیا لوڑنے اتھے؟ چوری ہوئی جانے۔ پار چوری ہونے؟ ہاں۔ کہ رار چوری ہونے؟ جدھر ہونے ہوئی جانے، ادھر ہوئی جانے، کوئی چوری بھی ہویا؟ ہاں، ہوا نہیں سارا۔ تساں نا کیا ناں جی؟ باسط۔ باسط، کیاں آئے ہوئے ہو اتھے؟ ہاں، ڈنگر مارے۔ ڈنگروں مارے آئے ہوئے ہو؟ پکے پلے پر رہنے ہو؟ نہیں۔ ہاں۔ اساں مڑی گھر بیٹھے۔ بہوں خطرہ ہوئی گیا تساں مالاں مویشیاں نا۔ چوری ہونے نا۔ چوری ہونے؟ ٹھیک ہے، ہن نہیں ہون لئی، اتھے چیک پوسٹ بنی جاسی کچھ عرصے۔ بڑے پیارے بھرا بھائی شفیق صاحب اتھے موجود ہے جی، اے وی اس سائیڈ پروں آئے۔ کشمیر نے۔ اے کشمیر توں بانڈی نال انہاں نا تعلق۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شفیق صاحب، کیا حال آ؟ ٹھیک ٹھاک۔ بڑے پریشان جے لگنے ہو، خیر وے، کدھر جائی رہے ہو؟ جائی رہے سر، آٹا آننے تھے۔ آٹا ختم ہوئی گیا؟ آٹا ختم ہوئی گیا، 3000 نی گتھی ہے۔ اچھا۔ مزدور بندہ کیا کرے؟ یہ اگر پلے نیاں جتھے جے سہولتاں ہوئیاں اساں، کیا اس نال کوئی نقصانات بھی تھے یا سہولتاں ہی؟ نقصان بھی تھے، فائدہ بھی آ۔ فائدہ تے تھیا ہے، تھیا تے کوئی 5 منٹاں ہی تساں آٹے نی گتھی کنی ہے سو۔ لیکن نقصان کیا ہے؟ نقصان یہ ہے کہ چلو جی، چیک پوسٹ بننی، چوری شوری نا سسٹم ختم۔ اچھا۔ چیک پوسٹ بنی گئی، پھر پریشانی نہیں بنی۔ اچھا، چیک پوسٹ بننی ضروری ہے۔ ضروری ہے۔ اس ویلے تک سنیا سا میں پچھلے دیہاڑے کوئی پلے نے رسے بھی چوری ہوئے، اس چیز کتنی ایک صداقت ہی؟ واقعی چوری ہوئے یا؟ نہ، نہ ہوئے۔ بالکل، دو چھکاں لیتیاں۔ دو چھکاں لیتیاں سائیڈاں اپروں؟ سائیڈاں۔ کوئی پتہ نہیں چلیا؟ کوئی خبر نہیں۔ کشمیر۔ اور لیتی ہوئی کشمیر سائیڈ۔ کشمیر سائیڈ اپروں لیتیاں؟ ہاں۔ ٹھیک ہے۔ پاکستان سائیڈ اپروں محفوظ ہیں؟ لیکن کیا پاکستان سائیڈ اپروں محفوظ اس وجہ سے، ظاہر ہے لیبر کیمپ جی جگہ سامنے نہیں ہے۔ جی، جی۔ اس وجہ سے اس سائیڈ اپروں نہیں لے سکی۔ اچھا، لیبر موجود ہی۔ ہاں۔ اور چھکاں لینیاں شروع ہوئی گیاں۔ شروع ہوئی گیاں۔ لیکن اساں گورنمنٹ واسطے پھر ریکویسٹ کرنے کہ اتنا کروڑاں نا روپیہ اتھے لگا اور او وی محفوظ نہیں ہے۔ اتھے چیک پوسٹ وے، اتھے سیکورٹی وے، جس نی وجہ نال یہ پل وی محفوظ رہے اور آس پاس آلی عوام وی محفوظ رہے اور مال مویشی وی محفوظ۔ پرسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پا جی، کیا ناں تساں نا؟ محمد عمران۔ عمران بھائی، تساں اس پل اپر کم کرنے پے ہو؟ جی ہاں۔ اچھا، اے دسو کہ اے پل مکمل طور پر کمپلیٹ ہوئی گیا؟ جی ہاں، یا اس طرح کوئی کم رہنا پیا؟ بعد تھوڑا بہت کم رہ گیا، نٹ کا۔ واقعی پچھلے دناں ایک سوشل میڈیا پر ایک خبر وائرل ہوئی سی کہ اس نے کوئی چھکاں چوری ہوئی۔ جی ہاں۔ اسی چ واقعی سچی گل ہے؟ جی ہاں، سچی گل ہے۔ چوری ہوئی ہیں؟ جی ہاں۔ تے کوئی بندہ کوئی خبر نہیں لگی؟ تساں لیبر اتھا موجود سی یا؟ نہیں، رات نے ٹائم اے واقعہ ہویا؟ رات نے ٹائم تے واقعہ ہویا ہے تے لیبر چھٹی گئی ہوئی عید نی۔ ہاں، عید نی چھٹیاں پر ہوئی۔ جی ہاں۔ اے چھک نی قیمت زیادہ ہے یا ویسے ہی لوکاں نی؟ لوک آئے بس۔ عادت ہے؟ عادت بنائی ہے ٹریکٹراں آلیاں نے کوئی۔ اے ٹریکٹراں آلیاں نی ضرورت ہے، ہور کسے نی ضرورت نہیں۔ اچھا، یعنی کہ ٹریکٹراں آلے او جیڑا کوئی گڈی پھسی جائے۔ جی ہاں، جی، جی۔ انہاں اتھوں پھر چوری کری گئی۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ آمد و رفت نا جیڑا سلسلہ یا گڈیاں اچھنیاں جانیاں شروع ہوئی گئیاں یا اجے نہیں؟ نہیں، شروع ہوئے نا انشاءاللہ۔ اچھا۔ جی ہاں۔ اس لے اے دسو، لوڈر گڈی وی سب کراس ہوئی سکنی، ٹریکٹر ہوئی گیا، فرض کر کوئی پاکستان سائیڈ اپر کوئی چیز آننا، ٹریکٹر لوڈ ٹرالی یعنی کہ سب گزری سکنی؟ نہیں، لوڈ نہیں گزری سکنی۔ لوڈ محکمے میں پاس بھی کونی۔ اچھا، اس اپروں صرف اے پک اپ ہو گئی۔ ٹویوٹا شوٹا؟ ٹویوٹا شوٹا۔ سواریاں سمیت؟ سواریاں سمیت جا سکتے۔ بس پھر مسئلہ حل ہوئی گیا۔ جی ہاں۔ تساں پہل وی ایک دا اے ہوٹل دسیا سا، دوبارہ اس ہوٹل نے تساں نظارے کروانے آں۔ السلام علیکم جی۔ کیا حال ہے جی محترم، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ اے ہوٹل نے مالک ہے جی۔ السلام علیکم۔ وعلیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ اج کل ہی بیٹھے ہو، اس لے کوئی رش شش نہیں ہے کوئی؟ ہاں، رش تھوڑا گھٹ ہے جی۔ جی، ویسے کس ٹائم رش ہونا؟ رش ہو ویسے تو پکا ہونا ہی ہونا سا۔ اچھا۔ اج نہیں پتہ سا، میں آیا ہاں جی۔ جی۔ ویسے اچھنے رہنے بندے؟ جی، بہت کافی سارے۔ شام نے ٹائم میں بہت زیادہ۔ زیادہ رش شام ٹائم ہونا؟ جی ہاں۔ کتنے ٹائم رہنا؟ رات نیارا پینا تھا۔ اچھا۔ تے لیٹ لوگ جانے جی؟ جی ہاں۔ تے تساں کتنے دیر اتھے رہنے ہو؟ میں ہوئی گیا سال۔ اچھا، راتی کتنے ٹائم بند کرنے ہو؟ راتی نماشاں نا بند کری چھوڑنے۔ اچھا۔ جی ہاں۔ تساں نی اے چرپائی شپائی، اے تساں نا ساز و سامان ہی کوئی خطرہ نہیں ہے؟ اے بسکٹ شسکٹ تے چائی کھڑنا، باقی نا پونا نہیں، اتھے رہنا۔ اچھا، نہیں کوئی چھنا۔ جی ہاں۔ ویسے آخنے کافی پل بننے نا کافی خطرہ ہوئی گیا۔ ہاں، خطرہ کافی ہے۔ مال مویشیاں نا یا اس طرح نا، کیا اس وچ کوئی حقیقت ہی یا ویسے لوگ نہ، نہ، ہونا تھیا۔ ہاں، مال مویشی کوئی چوری ہونے؟ نہ، مال شال چرا نہیں ہوئے۔ آپ کوئی دسنے نا کوئی بروٹے اس طرح نے کوئی غائب ہوئے؟ ٹوٹے ہوئے، رسے نے، پتہ نہیں دو رسے کوئی۔ چیکاں بھی غائب ہوئی۔ ہاں، چیکاں۔ گورنمنٹ واسطے کیا ریکویسٹ کرنا چاہنے؟ یہ یار، باقی چوکی شوکی ہوئی جی۔ چوکی ہوئے؟ جی ہاں۔ تاکہ ہاں، یہ جو چوری شوری ہے، چلو، ذرا مال مویشی محفوظ رہن اور تساں نی چرپائی بھی، جی ہاں، محفوظ رہے۔ یہ گل ہی؟ جی، جی۔ یہ تساں چولہا شولہا بنایا؟ جی ہاں۔ ٹھیک ہے، آج تھوڑا ٹھڈا جی۔ ہاں۔ دودھ شودھ منجھی نا آنے ہو؟ جی ہاں۔ کتنے کلو لئی جانا اتھا؟ لئی جانا 5، 6 کلو۔ صرف خالی چائے پلانے ہو یا پکوڑے، سموسے، جلیبی؟ گھروں بنائی جانے ہو؟ جی، جی۔ لئی جانے؟ لئی۔ ٹھیک، ٹھیک۔ شبان صاحب، دسو، پل نیاں تے بڑیاں سہولتاں سیاں۔ ہاں۔ لیکن سہولتاں نال کوئی خطرات بھی تھے کونی؟ خطرات تھے نا جی، جو ڈکیتیاں ہونیاں، چوریاں ہونیاں۔ ٹھیک ہے۔ ایک چیک پوسٹ ہونی چاہیے اتھے۔ ٹھیک۔ تاکہ ہر بندہ محفوظ رہے اور مال مویشی اس نال محفوظ ٹھیک رہے۔ ٹھیک ہے۔ تے باقی یہ تے کوئی انہاں نے رسے بھی کم یہ چوری کیتے نے، اور بکرے بھی دو چوری ہوئے ہوئے۔ جی۔ اس طرح نال بہت واقعے ہونے جانے۔ زاہد بھائی، یہ دسو، جس طرح نا یہ پل بنیا اور اس نے کافی سہولتاں ہی، اساں لوکاں کی کافی اس نے سہولت ہوئی گئی ہے۔ جی، جی۔ رار پار اچھنے جانے واسطے اور ضرورت زندگی نیاں چیزاں آنے کھڑنے واسطے اساں سہولت ضرور ہوئی گئی، لیکن یہ دسو کیا کوئی اساں کی خطرات بھی موجود ہے، کوئی اساں کی نقصانات نا بھی خطرہ تھیا یا بالکل ہر طریقے نال اساں محفوظ ہیں؟ جی نہیں، کوئی ایسی گل نہیں۔ جی۔ اس طرح نی کوئی نقصان تو ہے ضرور، ہوسی یا ہونا چاہیے نا بھی، کیاں کہ ایسی عوام اتھے اچھی رہی، جی، کہ جڑی بجھنی کوئی نہیں۔ اچھا۔ اساں کی اتھے چوکی دی بہت ہونا ضروری ہے۔ ٹھیک۔ چوکی ہونی چاہیے نی، گڈیاں جلے پلے پر چڑھنیاں، ادھروں کوئی عوام ہی ہونی ہے پلے پر۔ ٹھیک ہے۔ گڈی آلا بھی کوئی نہیں تکنا کہ اگے کوئی انسان ہے۔ ٹھیک، ٹھیک۔ تے انہاں بندیاں کی چاہیے نا جڑے گڈی جلے پلے چڑھنی، انہاں کی نہیں چڑھنا چاہیے۔ ٹھیک ہے۔ تے بہرحال اتھے اساں کی چوکی نا ہونا بہت ضروری ہے ساڑے واسطے۔ ٹھیک۔ اچھا، اتھے اے دسو، دنے تے کافی لوک اچھنے۔ جی، جی۔ اج چلو، اج آلے دن، ہاں، گرمی آئی، گرمی نی وجہ نال نہیں آئی سکتے۔ بندے کم آئے۔ جی۔ لیکن کیا آخنے ہو، اتھے لوک دنے راتی اتھے اچھنے؟ جی ہاں، راتی بھی اچھنے۔ راتی بھی اچھنے؟ راتی بھی ہونے لوک، دیہاڑی بھی ہونے۔ اچھا، راتی انہاں نے اچھنے نا کیا مقصد ہونا اس جگہ؟ راتی نہ کوئی ہوٹل آ، نہ کوئی سہولت ہی، لیکن پھر بھی اچھنے۔ کماں کاجاں آلے لوک ہونے تو اس نی وجہ تھی پھر جلے چھٹی ہونی نے، اللہ اللہ، تو اس حوالے نال آئی جانے۔ اتھے آئی جانے۔ جی، جی۔ یعنی کہ اتھے کوئی لڑائی جھگڑے نے کوئی اجے تک واقعات؟ اجے تک تو کوئی ایسا نہیں ہویا تے نہ ہونا چاہیے، نہ کوئی چنگی گل نہیں۔ بہرحال آخر ایک دھیاڑے ہوئی جاسی، چوکی نہ ہوئی تو اساں تو نہ راتی اچھنے اتھے۔ نہ، ظاہر ہے، اساں دیہاڑی مزدوری کری، شامی تے آکھے نہیں کھلنے۔ کتھے اچھی سکنے ہیں۔ تے ویسے چوکی نا اتھے ہونا بہت ضروری ہے۔ سہولت کوئی نہیں تھا، کوئی بہنے کھلنے نی۔ بہنے کھلنے سہولت اساں آپو کرنی پیسی، اساں کی گورنمنٹ نہیں کری دینی۔ یہ کوئی آپو۔ یہ بٹا گیٹا اساں آپو چانا پیسی۔ اس سائیڈ پر جی خلیل صاحب موجود ہے، شکرا کوٹلی نال انہاں نا تعلق آ۔ السلام علیکم۔ خلیل صاحب، تساں تے آل ٹائم ہونے ہو دریا پر۔ دسو، کتنے آ کتھے عوام نا رش ہونا؟ رش تے بہت زیادہ ہونا۔ کیا وہ پھرنے تھرنے تے لوک اچھنے کشتیاں پہ تے گھومنے پھرنے؟ کشتیاں تے ہن نہیں بہنے، پہلے تے عیدیاں دوران بہت زیادہ رش سا۔ جی، جی۔ تے ہن تے خالی پانی ہن ڈیڑھ کھلتا رہا۔ تساں وی دریا نے کول رہنے ہو، تساں نے مالاں شالاں کی کوئی خطرہ آ یا ساڑے مالاں کی محفوظ خطرہ آ۔ تساں کی وی خطرہ ہے؟ جی۔ ٹھیک۔ اچھا زاہد صاحب، آخری سوال یہ آ کہ اس پل نی حفاظت یا اس نے آس پاس جڑی عوام رہنی ہے، انہاں نی حفاظت، کیا اس نا ذمہ صرف گورنمنٹ واسطے لازم آ کہ اساں مقامی لوک ہی اسی چ اہم کردار ادا کری سکنے ہیں؟ دیکھو جی، گورنمنٹ نا کم سا یہ منصوبہ دینا، ٹھیک ہے۔ اسی حوالے نال آیا، آئی گیا۔ تے زیادہ گورنمنٹ نا وی ہے تے ساڑا وی ہے، جڑا کہ ساڑا حق بننا، جی۔ اس نی سانبھ سنبھال کرنا، تکو روز روز ایسے منصوبے نہیں ملی سکنے۔ نہیں ملنے۔ 15، 14 کروڑ روپے نا روز، سال، 2 سال تو بعد نہیں ملے۔ ہن کیا تساں 40 سال تو بعد، 50 سال تو بعد، جی، یا ہوئی سکنا لبھے ہی نہ۔ بس اتنے بعد نہ لبھے۔ ناممکن ہے۔ اس نا تھوڑا بہت دیکھ بھال اساں کی کرنی چاہیے۔ مقامی لوکاں کی۔ مقامی لوکاں نا بھی حق بننا۔ جی۔ کہ جیہڑیاں اتھے چیزاں ہیاں، انہاں نی تھوڑی بہتی سیفٹی کرنا، نال ہوئی، بانا بندیاں کی یرو کہ تساں اس استعمال کرنے ساریاں نی ضرورت ہی۔ ٹھیک ہے۔ بجائے اس نے اس کی نقصان پہنچانا کوئی اچھی گل نہیں۔ میں تمام جیہڑے ارد گرد نے لوک ہیں، انہاں اگے درخواست کرنا کہ ضرور تساں نظر رکھو، باہر نے لوکاں پر بھی نظر رکھو اور خود بھی احتیاط کرو، کیونکہ یہ چیزاں بار بار نہیں بنیاں۔ انہاں نی حفاظت نی ذمہ واری ہن اساں خود چانی پیسی، تاں اے محفوظ رہسن اور تا دیر اے قائم رہسن۔ تے اس وجہ تو ذمہ واری نا ہر بندہ مظاہرہ کرے اور اس کی محفوظ۔